اچي ابا بسم الله بسم الله اچي بابا هي وٺو بسم الله اڄ خوشي جو ڏينهن اچي. وڄاء استاد. بابا مبارڪون هجن توهان جو ڪم ٿي ويو آ پر ڪجهه شرطون آهن. خير مبارڪون با خير مبارڪون قبول آهن اڙي شرطون قبول آهن. اڙي پهرين شرط ٻڌ ته سهي نه لعنتي شرطون قبول آهن يا نه آهن اها خبر ته پوء پوندي جڏهن مان ٻڌايان توکي. بابا جيڪي به شرطون هونديون قبول ڪري ڇڏيونسين ڀلي موت جون شرطون هونديون اسان کي قبول هن بس شادي ٿي وئي نه اها ئي اسان جي لاء را ڇوڪري وارا راضي ٿي ويا انهي کان وڌيڪ ڪا خوشي ئي ڪونهي. مڙها تون به ڪجهه ڳالهاء ته سهي نه شرطون ڪهڙيون آهن خبر ته پوي نه رڳو هيء هيء نهارين ويٺو. بابا تون شرطون ٻڌاء سهي نه رڳو منهن ۾ گهنج ويٺو ويٺو هين شرطون ٻڌاء سهي نه. ٻڌڻ چاهين ته ٻڌايانء نه ڳالهائين ئي ڪونه ٿو. خبر ته پئي نه ٻڌاء سهي نه. هلو سائين هاڻي ٻڌائي وٺو ڀلا شرطون ٻڌائي وٺو جلدي ڪيو. بابا شرط پهرين اها ئي آهي ته ڇيرشتي ڪرڻ کان پوء پهرين ڏينهن جي ڪا ڇوڪري گهر سان خيرن سان گهر پهچندي پهرين اها شرط آهي ته پنهنجي مڙهي کي ماريندين. قبول آ. بابا ناهي قبول زال جي خوشي ۾ پيء کي ماريندين. قبول آ. شرط نمبر ٻيون ٻڌا سائين. مڙها پريشان نه ٿي توکي مارڻو ناهي. منهنجي چوڻ جو مقصد اهو آهي ته معنيٰ ته اهو معنيٰ توکي دادلو پيو ڪري نه پنهنجو سڪي رڌو پٽ اهو دادلو پائي ڪونه هلندوئي پوء پوء وري زال جو محتاج ٿيندوئي جيئن زال چوندي اهو اونئين ئي ڪندوئي پوء توکي شرط مڃيو آهي ته پوء هينئر ٻڌاء نه ته پوء جواب ڏي. قبول آ سائين. مان ته محتاج ٿيندس ئي ٿيندس زال جو، منهنجو پيء به محتاج ٿيندو. اڳ ٻيو شرط ٻڌاء. شرط نمبر ٻيو، ڇوڪري جيڪا گهر ۾ ايندي خيرن سان، اها ڪم ڪار ڪونه ڪندي، نه ڪو ٻهاري ڏيندي، نه ٿانء مليندي، نه ماني پچائيندي. اها به توهان پيء پٽن کي ڪرڻو آهي. جي آهي شرط قبول ته پوء معنيٰ ته جي بسم الله. قبول آ والله قبول آ مون کي ته ڇا منهنجي پيء کي به قبول آ. شرط نمبر ٽيون ٻڌايو. شرط نمبر ٽيون اهو ئي آ ته هي جيڪو گهر سڄو آ جيڪو گهر اهو ڇوڪري جي نالي ڪندو. اها شرط توهان کي قبول آ ته پوء جي بسم الله نه ته پنهنجو معنيٰ پير ڇڏايو هتان. بابا اهي شرط اسان کي قبول نه آهن. تون بس ڪر ابا. نه ڳالهاء وچ ۾. قبول آ سائين قبول آ سائين. شرط نمبر چوٿون، ڇوڪري ٻه ڏينهن توهان وٽ رهندي ۽ پنج ڏينهن مائٽن وٽ رهندي. اها توهان کي قبول آ يا نه؟ قبول آ. پنج ڏينهن نه رهي، ڇهه ڏينهن مائٽن وٽ رهي، صرف هفتي ۾ هڪڙو ڏينهن مون وٽ رهي. والله قبول آ. ڇو ڇتو ٿيو آهين؟ اهي شرطون اسان جي خلاف آهن، سڀ پنهنجي مفاد ۾ ٿا ڪن. ڇتو نه ٿي بابا. قبول آ. منهنجي زال مون وٽ گهر اچي، دنيا جي هر شرط قبول آ. تون چپ ڪري ويهي رهه ابا. شرط نمبر پنجون ٻڌايو. شرط نمبر پنجون ۽ آخري اها ئي آهي ته اها ڍڳي جيڪا معنيٰ ته توهان جي گهر ۾ ٻڌل آ، اها مون کي مٺائي طور ڏني ويندي. توهان کي قبول آ يا نه؟ قبول آ. قبول آ. اچا. ڏيو. بس پوء شادي جي تياري ڪيون نه. بابا خوشي سان قبول آ نه. خير سان قبول هر شي. بس دل سان. بسم الله ڪر. ها. هل. خيال ڪجانس. هل. هل. اچي ابا بسم الله بسم الله اچي بابا هي وٺو بسم الله اڄ خوشي جو ڏينهن اچي اچي اچي. وڄاء استاد.